ییمس رحمت للعالمین ونناو، ییمس خاتم النبیین ونناو، ییمس صاحب حوض کوثر ونناو. سبحان اللہ، امس زندگی وچ ربس اگر منگہ مے سوز مال، رب کرس مال عطا. ربس اگر ونے مے سوجا بنگلہ تو بادشاہ، رب کرس عطا. مگر زندگی وچ کیس نبی رحمت سندس حجرس مزن خالی آب گلاس اخ بس بیچن کی دیمی کروائی جو کرن آلو دمنس تہندس گھرس مز کیا چھو موجود دمنس خالی تریش گلاس اخ یا رسول اللہ. قریباً قریباً چھو نون گھرواجن ونان جواب چھو یتوی میلان اخ آب گلاس بس یا رسول اللہ. مگر امتی چھو بتکن، صحابی چھو بتکن، امس صحابی چھو مدد کرن ضروری، امس پر چھو خرچاون ضروری. نبی رحمت و فرمو علیہ الصلوۃ والسلام فرمو تائی مزن کچھ مانو صحابو، تائی مزن کچھ آسو یوسیم شخصس مہمان بنائیت پنن گھر نیا. سری صحابہ چھ اکھ کس مچھان صحابی گو کھڑا ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دمن بہج دمن گھر یا رسول اللہ. اچھنا آج کل واری آسان یہ مساجدن مزن چھ شنگان، حمامن مزن شنگان، مسافر ایک انساتن کھا ایسیت ٹھیک چھ اچھن حالات آت اجازت دیوان نتوس ضروری کان گچین سانیت وادی مز، کان گچین سانیت گاندربل اسمدر مجدی مز کا شکن از گسوم سگر میں. مگر حالاتن ہن تقاض چھ کیفی جا ات معاملہ سمزن یل ابو طلحہ انصاری نی مہمان پرن گھر نیو وانچو بچن ابو طلحہ کیا چھو گئے. ابو طلحہ چھو پنی گرواجن کرن آلو دبان چھو گھر اسمز کیا چھو تایا. ابو طلحہ سنس گرواجن دو جواب دبنس گھر اسمز چھو تتوی تیار یہ تیا سن بچ حکن کھیت بس بے چونکہ ہنکہ تایا بچس خطر چھو کھین اے مینی خاندار مینی سردار تو سرتاج یو تو چھو موجود. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من
قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. الله تعالى سكن بشمار حمد و سنة تعریفات و تحمیدات وحده لا شریک رب ذوالجلال السزاوار یس وحده لا شریک تمام تحمیدات انت تعریفات انت مستحق شو یم اللہ تبارک و تعالی نیسا از بے اکفریت مسجد شریف اس اندر جمع کر اللہ تعالی کرن سونیت ماہ مبارک اس اندر سانی اعمال صالحات پن دربار قبول درود و سلام ویسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پیٹ یمویت امت اسلام یہ دین اسلام واتنو حمد و سنہ تو درود و سلام پت ماہ مبارک اخری عشر یزن داخل سپد آز جمعت المبارک دو کنو دو گزرے کنوان دہن مز کسکوتا گو کامیاب پرت اکی شخص پان پان اس متعلق خبر مگر اثر نہیں خبر تھا ون مول چھ ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ نبی رحمت علیہ الصلوۃ والسلام یت رت اندر باقی رتو خطن انتہائی زیادہ محنت کرا یلے سے دنیوک معمول وچان اللہ تبارک و تعالی چھ دنیوک سسٹم چلاون خطر مختلف لوکن نام سے کرمس آتا کنش اللہ تعالی مال کرمت آتا کنش ربن کرمت علم آتا کنش ربن کرمت جسمانی طاقت آتا کنش ربن کرمت عقل سلیم آتا یسن باقین چاہ آسان کے
گو اس مزن چھ کی افراد تم یمن فوقیت یمن مقام و منزلت مگر رب قائم یم سارے نیام سے اکسی انسانس عطا کرن یہ چھ محال نیام تو چھ اللہ تعالیٰ بوگرائیمس سارے نیام تو چھن اللہ تعالیٰ اکسی فردس کرمت عطا کیا بلکہ مختلف نعمتن ان خطر چھ مختلف اشخاص اختیار کرمت رب ذوالجلال ام سیدن چھ اسی فکری تارا اگر اس ربن کا نعمت عطا کر اس پزن پن بیاغ تیمی نعمتن اچھ محروم کرن کیا میں پزی پنی نعمت سوچ سوچ بیسن خیال و تصور تتھا ہو یعنی انسان یمن چیزن پر انکار بند روز تلی چھ نعمتن مز تلی چھ انعاماتن مز ہریر کران ذات ذوالجلال حضرت اللہ جل شان از کس خطبہ جمعہ ساندر چونکہ آخری عشر سپد داخل وان ایسی یم عشر کس آخر اس بٹ مسلمانن صدقہ فطر تے ادا کر مگر سوچو اسلافن زندگی کس اس یمن وہن دون سوچ سوچ یمن دہن دون اندر اگر اس یہ خطبہ جمعہ سمجھن ذکر کرو آقا کو نقط چو آقا خطبہ چھسیت تھا مگر کلیل وقت کے آسن کے باوجود اس کرو یہ جائی ذکر کہ اللہ تعالیٰ سن وقت مزن خرچاؤن اس کوتا چھ اہمیت اللہ تعالیٰ سن وقت مزن دن اس کوتا چھ فائد اللہ تعالیٰ سن وقت مزن دن اس کوتا چھ فضیلت نصوص کرو ذکر قرآن مجید اندر نصوص کرو تمہیں ذکر یم نصوص بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کائنات ان کو ارشاد فرمک مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ تمہیں لوکن از مثال چھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم لوک پن مال چھے اللہ تعالیٰ سن وچان در خارج کرار کمثل حبت اکی دانک بر انبتت سبع سنابل یت اکی سے دانس سات دان چو اللہ تعالیٰ عطا کرا اور پچات سار سی سار نی دان فی کل سنبلت مئت حب اللہ تعالیٰ چو پت فی کنی دانس مزن حتت دان کرنا تا گو اگر اللہ تعالیٰ سن وقت مدن آخر دان انسان خرچائی ست ہت گن زیادہ چس عطا کران حضرت اللہ جل شان نبی رحمتو تے فرمو صلی اللہ علیہ وسلم فرمو من انفق نفقتا فی سبیل اللہ یم اللہ تعالیٰ سن وقت مدن آخر چیز خرچو قطبت لہو بسبع مئت ضعف سنن نسائی سندر چو حدیث اللہ تبارک و تعالی چو امسن اس حق اسمس ست حد گن لکھا یہ چو رب سند واد یہ چو وحدو لا شریک رب پنین بنن سے واد کرا مگر اچ چو رب اس برن توکل کم مخلوقات برن چو توکل زاد اگر جمعہ نماز پر طیوان نہیں کہ بیہاما بازرس اندر یہ فیہ کی شخصس اکیس اکیس روپی بدل ستھت روپی عطا کرن اک روپی چو اور دن یور میلو ستھت روپی میں چون باسا اس مزن روز کان پات تکی آج دنیا کھلک چو امی چیز قواد کرا ویل وعد آس کرمت ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ مسلمان از گستل مکمل توقل تو یقین آسن اللہ تعالیٰ سن وقت مزن خرچاؤن یا سر سے جماعت دین توفیق ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکر یہ رت چھو صدقات ہند رت یہ رت چھو خرچاؤ نکرے یہ رت چھو انفاق کرے صدق کرن سیتن چھو اللہ تعالیٰ معاف تی کرا سو ونک آز شب اسمس
یس اکویم شب آج داخل گس آج وہم ماہ سیا اکویم شب گس شامس داخل آج آسک ربس یوتو یوتن شبس مز دعا کرا اللہم انکا عفو تحب العفو فاعف عنی اے اللہ تو چک معافی دین پسند کرا ربا میں کر معاف مگر نبی رحمت و فرمو علیہ الصلوۃ والسلام فرمو کہ اگر اللہ تعالیٰ سن وط مزن صدقات و خیرات کرک چانن تمام گنہن دی معافی ذات ذوالجلال حضرت اللہ جل شان نبی رحمت و فرمو علیہ الصلوۃ والسلام سنن ابن ماجہ سندر حدیث علامہ البانی سب چوانن حدیث مبارک صحیح فرمو کہ الصدقات تطفی الخطیہ صدق شو خطہن معاف کرا کما یطفی النار الماء یتبنن آب چو نار چھت کرا اتے بڑن چو صدقات و خیرات گنہن مٹاوان ات معاملہ سندر تھے ان مسلمان یاد صدق کرن سے دن چو اللہ تعالی گنہن تی معافی دیوان رب کرنی سیر سی جماعت اسماع اجر اللہ تعالیٰ سن وطم خرچاؤ اور لاسٹ یمو کہ اسلاب کت پڑن اللہ تعالیٰ سن وطم خرچاوا رب کائنات کر ارشاد فرمک الذین ينفقون اموالهم باللیل والنہار اے یم لوگ اللہ تعالیٰ سن وطم مال پن خرچاوا چو دولی یا روتل سرن وعلانیہ ننوان یا چوری پچ فلہم اجرہم عند ربہم تم لبن پنس خرچاونس اجر اللہ تعالیٰ سنش ولا خوف علیہم ولا هم يحزنون قیامت کی دعا اسن خرچاون والے نکا خوف ناسک کا غم یت مجمس مزید آتی وکرس سے جامعہ مسجد مستشری فرما یت مزن کٹ آسن سوری خرچاون وے کٹ آسن ربن سارنی یہ توفیق عطا کمت کی تم آسن خرچاون وے یس نخرچاون وول آس یمس ربن مال کمی دتمت آس یم نصوص بوجت آس تم سن دل تی ونا کاش میں تی ربن مال سوزمت آس بت خرچاو اللہ تعالیٰ سن وات مگر ربس منگو رب اس کر یہ مال چ نعمت تی آتا اس کر ایمان چ نعمت تی آتا فرمک مال خرچاون والے ناس قیامت کے دو کا خوف ناس قیامت کے دو کا غم یہ گو قرآن مجید کی ارشاد سورہ بقرہ یہ تو وچو تو مال خرچاون سے یہ مال خرچاون چون زائی گسان مرن پت کے یہ شوئی کس انسان فوائد دیوان مرن پت صدق کر شخص آکوس آتانی خود بے جمعہ برون بروٹے اللہ تعالیٰ کرن تم سے اس مال اس برکت اس کور تمس پتمی لٹن عرض کہ الکلت سلفیہ لل بنات اس اندر چھ سور مس پورس دارن شیش لاگ نئی شیشن چھ اس کم و بیش لگن سواد لچرت چکوتا چنے ربن توفیق دتمت یمن بچین گچین سردی محسوس گسن کے جو میں نماز بروٹی ترین پنچا ساس رت اللہ تعالیٰ اس مگو دعا ربا تم سن اس مال اس کر حریرت برکت ربا تم سن تجارت کر کامیاب تم سن تجارت اس کر برکت بظاہر اگر تم اس صحیح و سوکن اس باسیو کہ مجید بنتا سا مگر امک عجر لبی سو مرن پت صحیح مسلم اس اندر حدیث نبی رحمت تو فرمو علیہ الصلوۃ والسلام فرمو کہ اذا مات ابن آدم یلی بنی آدم یم دنیا چو نیران ان قطع عنه عمله الا من ثلاث تمس تمام عمل چ منقطع گسان رکان سوائے تر چیز تات مزن چ اک صدقۃ جاریہ اگر تم پنی زندگی مز صدقہ جاریہ کرمتا خرچو میانی عزیزو یہ تو ربن استطاع جسم یہ تو ربن مال چنو جتمت یہ تو ربن توفیق چنو جتمت پنی استطاعت مطابق خرچو رب سن دربار یہ مقام ان کا اجر ان کی طلب یہ لبیو تو پگا تم وس یم ساتن سر یاسن اجر سے پیارا گویا صدق کرن سے تن چھو اللہ تعالی مرن پتن تم صدق کو فائدہ دیوا قیامت کی دعا سے ذخیر قیامت کی دعا سے میون دنیا اس میں خرچاون میں نے قدر بڑھ بار ذخیر
ربن قري ارشاد واقرض الله قرضا حسنا اي الله تعالى دي قرض قرض حسنا وما تقدموا لانفسكم من شيء يتطوي پن نفس موجود کے خرچو تجدوه عند الله سلبي تو الله تعالى سن دربار مش پن عزیز بار بار کرن يم چیز اسرار دپن یت مسجد شریف گچا کام لگنی وین ونی اس میں اک عزیز پن ونان دون وان گچ مسجد شریف اس کام لگنی مگر بو ون مو تئی یوس مسجد شریف اس کام لاگن ویجن سب کتنی سچو کامیاب کامرا بون تئی وکنس اگر یت مسجد شریف اس یہ پھین چو وکنا جتمت کوس یا یہ بلب چو کوس جتمت وما تقدموا لانفسكم من خير تجدوه عند الله بلب دوت مسجد شریف اس کیمتا یل اسی بلب یت مسجد شریف اس مدن چسپان کر یل اسی فین مسجد شریف اس لوگ پت اگر فین لاگن پت کان فرد اسی یہ دپ یہ فین چو پندہ شتر پی بہت لاگ آت جائی پندان ساسن ان فین مگر نہ اس دپوس شخصن دوت فین تم نی سب کت سگو بروٹ رب چی فرماون وما تقدموا لانفسكم من خير یت چ خار مزن پن طرف خرچا وک پیش کر صلبک سو تجدوه عند الله صلبک سو اللہ تعالی سن دربار یا چر چی مجمز دین خرچاون کوئی توفیق ذات ذل جلال حضرت اللہ جل شان میدان محشر خرچاون وول اس میدان محشر اس مزن تے کامیاب خرچاون وول اس میدان محشر اس مدن تے کامیاب بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم کی دنیا اس مدن صدقات و خیرات کر متاس سوائس رب سن سائسل قیامت کی دو یہ تس کال اس تمام لوکن ان فوصل کرے ذات ذل جلال حضرت اللہ تتما گس فوصل اس پر چوہن گھنٹن مس محشر کس میدان اس مز گستو چوہن گھنٹن مز فوصل کی تچو آخ دو تتک یتک پنتا ساس وری کتس کال سواج خرچاون وول اللہ تعالیٰ سن سائے سل تبو چو کتا طویل مدت چھے یہ تس کال سن اکیس اکیس شخص اس حساب ہے ذات ذل جلال حضرت اللہ جل شاہ میں نے وزیزو پانن مال کریو صرف پانن مال کریو خرچ اللہ تعالیٰ سن زباچے اندر رب کریو مال اس برکت رب کر انفاق فی سبیل اللہ کرن والن یاری رب کر صدقات و خیرات کرن والن برکت مگر ضرورت چھ یت ماہ مبارک اس اندر چھ زیادہ پہم خرچاون تئی زیادہ پہم پانن پان برونٹ پیش کران ات معاملہ اس اندر پیسے باقین یہ مونستان پاس آسن تمن تی پیسے پانن مال اللہ تعالیٰ سے دیوات مزن خارج کرن توفیق دین یا چیر چی جماعت اس حضرت اللہ جل شانہ جل ذکرہ صدق کرن ویلس خورات کرن ویلس خرچاون ویلس امس زندگی کر آسان رب کائنات ربن فرمو فاما من اعطا اے جس اس اللہ تعالیٰ سے وقت مزن مال دیوان آس واتقا بے آس متقی وصدق بالحسنا بے آس حسنان تصدیق کران فسنو یسره للیسرا تم سیتنی آسان معامل کر گویا صدق کرن والے ساتھ سے زندگی آسان یت مجمس بنائیں زندگی آسان رب کائنات تاچو سار بھی عبوز مت کہ نبی رحمت و فرمو علیہ السلام یچو خرچاون والے اس پیغام خرچاون والے چو رب دیوان پیغام خرچاون والے چو پیغام دتمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح حدیث شو صحیح بخاری صحیح مسلم اس مدر موجود راوی حدیث شو حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو حریرہ چو ذکر کران کہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ما من یوم یصبح العباد الا ملکان ینزلا ہے ینت صبح اللہ تعالی سن بند صبح کرا
صبح مانے کرن گو یل صبح بند ہوشار چھ گسا ون چمس آسان بوت چھلئی یہ ون پنس بستر سی مزن آسان اللہ تعالیٰ چھ امس کن دون ملکن سوزا دون فرشتن سوزا فرشت چھ سو مخلوق یس فرما بردار مخلوق چھ رب سنس فرشت چھن کرن نافرمانی رب کائنات سنس کے لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون تم چھ تی کران یہ تمن ربن حکم چھ آسان کرن دون ملکن چھ امس بندے کن سوزا رب ذوالجلال یعنی فرشت منگی دعا بیاک فرشت کر آمین یہ دعا چھ قبول کرن ذات ذوالجلال حضرت اللہ جل شان وہ چھو تی فرشت کیا چھو منگا اک فرشت چھو منگا اکیس بندس نش فرماون اللہم اعطی منفقا خلفا اے اللہ یہ چون بند چھو چانی وقت مزن چونی مال خرچاون وول ربا امسن اس مال اس کر حریر تبرکت بیاک فرشت چھو کرن آمین اگر نو خدرائی جمعہ ایسا بوانہا تو یہ دعا کرے رد رب کائنات کن قبول کرے تو ایسا بھی ان جواب ایسا یہ دعا کرے قبول حضرت اللہ جل شان یہ دعا کرے قبول رب کائنات وانچ بیاک پھر اشت کرن دعا تو بیاک چس کرن آمین فرماؤن اللہم آتی ممسکن تلفا اے اللہ یس چون بند وکنس بیدار گو یس چون بند وکنس کھڑا گو امی چیچا مال دتمت امی چیچا یاری کرمت امی چیچا انعام کرمت امی چیچا احسان کرمت مگر یہ چھ چانی وت مزن بخیلی ورتاوا یہ چھ چانی وت اندر مال خرچاوا رب بشے دعا کران اللہم اعطی ممسکن تلفا اے اللہ امسن مال کر حلاک تو برباد اللہ تعالیٰ چھو امس فرشت سن تو دعا قبول کرا یہ گئی یہ چیز کا کہ یہ تھی یس مزور آئے سے ہاتھ رو پہ زیانہ دوس سو مزور دپن شکر اللہ تعالیٰ سکن بچس آیال اس مزن اصل پچن کھوا بیاک ملوزم چھو زلچ رو پہ نیوان تنخواہ زلچ روپی تنخواہ نیتی چھو ملازم پریشان دبن کہیں چھن موجود یہ ملازم زلچ روپی تنخواہ ننوال یا یہ تاجر زلچ روپی رات زینن وال گئی ساون یار ہے بما چس رب سنی وات مزن بخیری ورتاوا میں اگر تجارت کن یاری کر ربن میں اگر ملازمت کن یاری کر ربن میں چنات دیم سن حق تی اسلام انجتم وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا اللہ تعالیٰ سن وات مزن کر پرن مال صرف اللہ تعالیٰ سن وات مزن کر پرن مال خرج کامیابی کری رب برکت کری چونس مال زراعت اس حضرت اللہ جل شان مگر ہم ساتھ میں سنی اسلافن زندگی سے مطالعہ کرا اسلافن مز آج نبوی اس مزن یہ میں امت کو نبی یہ میں امت کو رسول تمام انبیاء سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت رت سندر پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام تیز آندھی کھوتن زیادہ تیز خرچاوا یعنی طوفان چنا یوان یل تیز ہوا چھنا پکان آسان تم کھتن تیز اس یت رتس مزن جواد و سخاوت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا بنیو ابو ہریرہ آو خدمت اسندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس اس اک حدیث بوزن بس اک حدیث اس امس ہیچن یتی ابو بکر صدیق سے ملاقات گو عمر فاروق سے ملاقات گو تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمس ابو ہریرہ کیا دلیل دمس بہت چھ ترین دون فاقی نبی رحمت علیہ الصلوۃ والسلام کو گروا یہ عرض کہ گھرس مس کیا چھ موجود فرمو کاخ دد گلاس نبی رحمت فرمو سکر چھ یمس ابو ہریرہ سوال سان اسلافن زندگی چھ مٹیامت دین اسلام اس تی
جماعت گرس وطن رفمائی تھامس موجود مگر اسلام دیتک نت زاہ کمزور گس اچھ پنن پراپرٹی بناوان یہ چھو واریا اصل اچھ بنگل بناوان یہ چھو واریا اصل آت کرن کہن تی منع تا اعتراض مگر چون پراپرٹی چھو توتام ٹھیک یہ چھو پراپرٹی مزن اللہ تعالیٰ سن حق آسک ادا کرا چون بنگل چھو توتامت صحیح تی بہتر یہ تیس کالت سے ایم بنگل مزن رب سن حق آسک ادا کرا یہ تیو سکاوت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ تو کمن برو صحابن زندگی صحابہ کرامن مزن چھو صحابی رسول حضرت چھو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ متعلق چھو عمر بن الخطاب دیکھا رضی اللہ تعالی عنہ دبن اکی دو کور ایسی خیرات کرنک حکم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر فاروق چھو منان رضی اللہ عنہ آز نمب سبقت ابو حریرہ ابو بکر صدیق آز غزم ابو بکر صدیق اسبروٹ یتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امسن اس خدمت اسمد امیر المؤمنین فاروق عظم آو رضی اللہ تعالی عنہ فاروق عظم رضی اللہ تعالی عنہ اس فرمو نبی رحمت و علیہ السلام کیا ساون تاس دمن اس معازن پنی مال مزن نسب مال یا رسول اللہ نسب تو انگیرے تشریف ابو بکر صدیق رضی اللہ عنہ ابو بکر صدیق اسونت چکا اونت ابو بکر صدیق اون دمن مہازن سوری یہ میں گرس مزوس یا رسول اللہ دمن اس گھر کیا تھوت دمن اس گھر تھو میں رب ذل جلال بیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر فاروق کو یمن خاطر مجبور عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو یمن خطر تیار زان قسم مبروٹ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق اس جواد تم تے سخاوت کرن دین اسلام اس متعلق حضرت عبد الرحمن ابن عوف یا عبد الرحمن ابن عوف اس بروٹ پکو حضرت عثمان اس خن رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان چس صحابی یمس عثمان صوبس رضی اللہ تعالی عنہ یمس عثمان غنیس رضی اللہ تعالی عنہ جنت جو بشارت دائی تریلتن دیت دنیا اسمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج سے اس دپان کی مسجد ہم زمین کچھ تیمزن تیار کی مسجد ہے مرلاک مل اس برابر سوئی کیفیت یس کیفیت محمد عربی صلی اللہ علیہ وسلم و صحابہ کرامن بچنت ہو صحابہ کرامن بچنت گو کھڑا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک میانیو یارو میانیو صحابو صحاب صاحب چھو یت دین اسلام اس مزگسان دکل وار یا جاد مسجد مزن چھو تنگی گسا محسوس اگر ایسی مسجد بنائی تاشا وکن اس آسان نسان پرد رود اس پرا نماز کے وکن اس آسان نسان عزیز رود اس بہان کے مگر یمن چو جوش یمن چو جذب یمن چو ایمان یمن چو غیرت انشاءاللہ اسلام استعی یم کرن یم رود کرت برداشت مگر نماز تراون علا کلها نبی رحمت علیہ السلام فرمو صحابہ کرامن ایک جائز تنگی گئے مسجد مز تو ای مزن کچھ اس شخصا یوسی زمین ٹکر مل ہے یہ زمین ٹکر رلاو ہاب یک مسجد سے تاکہ عوام پر ہا صحاب صاحب پر ہاں اصل پر دن یماؤ صحاب صاحب چھو آکھے تو اس کو نظر دیوان کس گس کھڑا کس گس کھڑا آلو گو دمرس بہت ہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوتی صحابہ کرام و نظر تروب آتے ہو سو عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ پیغمبر رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو اک بیر رومہ ہے یہ کریور کس نہیں کھنیت تمیز دی جنت رب قائرات کان بروٹ سوائی عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ وانچو ایک ساتن جیش العسرہ پنن سیتی چھو تیار کران اکی جنگ خطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ اسمزا نیرن بروٹ چھو پیغمبر کریم علیہ السلام انتہائی پریشینی تو دکھ کس عالم اسمزا
صحاب صوبن چھ گائیڈنس صحاب صوبن چھ تربیت کرا مگر اگر لڑائی کرن اس اگر مقابلہ کرن اس تم خطر گسنا سن انسان مکمل تیار تیاری کرن خطر چھن مالی رحمت للعالمین علیہ الصلوۃ والسلام یا سبحان اللہ کس زندگی چھ سانو صحابہ کرام گزر کس زندگی چھ سانو اسلاف گزر صحاب صوب چھ جنگ کرن خطر تیار مگر یم چیز سے جنگ کرو سچن اویل بلئی تکیج مالی چھن دبن تشریف عثمان غنیان رضی اللہ تعالیٰ لہو ٹھیل اخچس اتسمس اتمزن چھ ساس دینار یم ساس دینار درائیم دست مبارک اسمدن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وان چھو پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام اتساس دینار یم دست مبارک مزن تلان تراوان یا دست مبارک اسمدن یم مزن تلان تراوان یا دست مبارک اسمدن یم مزن تلان تراوان یا دست مبارک اسمدن دعا دراو عثمان غنی سن خطر از دہانی در پشانی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کیا اس ما در ابن عفان یا بیس روایت اس مزن چھو ما در عثمان ما عمل بعد اليوم اے اللہ بسے دعا کران یستقام وکی بعد عثمان رضی اللہ تعالیٰ عنہ کرے ربا تت قائم مزن کر جس نے ذہن کے نقصان حنگ تا مگئی پیونو ناو عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ برکت کر عثمان غنی اس اللہ تعالیٰ سنی وات مزن خرچاؤن سوچ حضرت اللہ جل شاہ میں نے عزیزو تُوی بنیو رب سنی وات مزن خرچاؤن ویل اللہ تعالیٰ دی کامیابی انشاءاللہ رب کرتے سیر نی کامیاب و کامرات جل مسلمان لوگ کو نظر چھتراوان یہ گئی غنی سن سکاوان پھر تو تُوی بروٹ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ ابو سلمہ چھو بیان کران رضی اللہ عنہ دبن عبد الرحمن ابن عوف عبد الرحمن ابن عوف اس بدکار کران کستاون یا جوست ہو جب عبد الرحمن ابن عوف اس دود کنا زام دود تجروس بڑ باغ اسے نس عبد الرحمن ابن عوف اس ایم کر پنی باغ چھو وسیعت دبن یہ گو امہات المومنین میں نے طرف یہ گو امہات المومنین میں نے طرف عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ صحابی ابو سلمہ چو بیان کران دبا یوتی امہات المومنین سو باغ کن قریباً قریباً کن تیمو سو چورن وچن عبد الرحمن ابن عوف سن باغ ات مامنس مدل اس طرح یہ سخاوت عبد الرحمن ابن عوف سن اس کیج چو بخیلی ورتاوا اور اگر کان شخص اس مدل بخیل رود یہ چون بخیلی کرن رب سید کیا بلکہ یہ چون بخیلی کرن پنس پانس ربن کو ارشاد فرماون فمنکم من یبخل ومن یبخل فانما یبخل عن نفسه ہے یہ اس کے تائی مزن کنجوسی کران بخل کران سوچ پنس پانس سید بخل کران سوچ رب سید بخل کران کے گو یہ ساتن اس من اسلافن یہ سخاوت فرانچ سون دل چھو تم ساتن منان کہ اس تگا چھا توفیق دن تل رب کائنات اس تگا خرچا ہو اللہ تعالیٰ سن دوائی تم ام پتن گو زکاة زکاة چھو فرض زکاة چھو اس پر حق اگر ربن موقع دیت بکر زکاة اس پر کن ساتن ذکر کم اس کوتا چھو زکاة واتا مگر وکان وکانا چھوز بکھاری خرچا نک سلسل کران ذکر تو ایسے کہ صحابی سناو بوزمتی میں صحابی سناو چو حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ راوی حدیث چو حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ سبحان اللہ یہ من صحابن زندگی بوس اس رات ریڈیوز پر انوانان کہ صحابن زندگی چو مطالعہ کرن ضرور صحابن زندگی چو ایسی سیرت تیونز زندگی چو ایسی پرن ضروری تی پرن زندگی مگر اپنا من ضرور یمی صحابی اس پراپرٹی آس ملین مستم سے زندگی اس کے سب سبحان اللہ ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ اس مطلق چو ابو حریرہ کران ذکر رضی اللہ عنہ تب ان دعا بنیو شخص آقا و در خدمت محمد رسول اللہ
عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہر چوز پاکی مدیتو کیا چا مدیتو کیا چا نبی رحمت علیہ السلام چا رحمت للعالمین نرم رفیق رقیق پیغمبر کریم علیہ السلام پنی گروائی جو کرو کالو گر اسمس کیا چو موجود گروائی جو جواب دبنس آب گلاس اک یا رسول اللہ یہ چھو رحمت للعالمین سن زندگی علیہ السلام یہ مس رحمت للعالمین ونناو یہ مس خاتم النبیین ونناو یہ مس صاحب حوج کوثر ونناو سبحان اللہ امس زندگی وشکیس رب اس اگر منگیا نسوز مال رب کر حس مال آتا رب اس اگر ونے نسوجا بنگلت بادشاہت رب کر حس آتا مگر زندگی وشکیس نبی رحمت سندس حجر اسمدن جی کھولی آب گلاس آخ بس بیچن کی دائمی گروائی جی کرن آلو دبنس تہندس گھر اسمد کیا چھو موجود دبنس کھولی تریش گلاس آخ یا رسول اللہ قریباً قریباً چھو نون گروائی جن وانان جواب چھو یو تی میلان آخ آب گلاس چھو بس یا رسول اللہ مگر امتی چھو بچکن صحابی چھو بچکن امی صحابی چھو مدد کرن ضروری امی اس پر امی چھو خرچاون ضروری نبی رحمت و فرمو علیہ السلام و فرمو تو ای مزن کس چھو میانیو صحابو تو ای مزن کس آسو یوسی میں شخصس مہمان بنائیت پنن گرنی آس سری صحابہ چھو آکھا کس مچان صحابی گو کھڑا ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دمن بہج دمن گر یا رسول اللہ اچھنا آج کل واری آسان یہ مساجدن مزن چھو شنگان حمامن مزن شنگان مسافر ایک انساتن کھا ایسک ٹھیک چھو اچھن حالات آت اجازت دیوان نہ تو اس ضروری کان گچین سانیت وادی مز کان گچین سانیت گاندر بل اسمدن مجنی مز کھا شنگون اس گسون سگر لیم مگر حالاتن ہن تقاض چھو کیفی جا ات معاملہ سمجھن یل ابو طلحہ انصار یعنی مہمان پر نگر نیو وان چو بچن ابو طلحہ کیا چو گئے رہے ابو طلحہ چو پنی گرواج نی کرن آلو دبان چو اس گر اسمز کیا چو تیار ابو طلحہ سنس گرواج نی جو جواب دبان اس گر اسمز چو تتوی تیار یہ تیا سن بچ حکن کیا بس بیچن کی تیار تیار بچ اس خطر چو کھین اے میں نے خاندار میں نے سردار تو سرتاج یو تو چھو موجود ابو طلحان چھو مہمان نمت مہمان بنو یہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی چھو خطر داری ضروری کر ابو طلحان چھو پنی گرواج دپان کنی طریق پاو چھو پنی بچ اس نندر ساون پنن بچ پھاکی مگر فاک گشن نیر مہمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبنس اس کت پڑن رنو اس کت پڑن دیمو مہمان اس پان روزو اس بٹکن امس وچان ایسا ایسا نکہی امس گسنا پڑنے جا یہ شاق ہے شاید دیتی مو پن نہیں میں یمن چن پان اس موجود دبن یہ امسادن شام اس مہمان یہ یتی ایس امس چون چون بروڈ کن آنو چون کر جی چھت تیمیس پت کر جی بانن اوکتی اور یور امس شخصت گز باسن یمتی چی کھوان تو بچوز کھوان برابر چھ ایم سنس گرواج نیتے پٹ کران صبحوئی کر امساتن صبحوئی ام دنوئی بوز رائی نماز پرنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسنش محمد عربی و فرمو علیہ السلام ام دنوئی بوزن فرمو کہ ضحک اللہ اللیلہ اللہ تعالیٰ ہم کر کال روچ مزن تبسم یا بیس روایت اس مزن چھو فرمو کہ او عجب من فعالکوما توی دنونی بوچن جی حرکت سے جی توی کال حرکت مہمان سے دن کرو خوش گو تک ذات زلجلال حضرت اللہ جل شاہ رب اس آئی توز حرکت واریا جاد پسند چراغ چھورو توی چونگ چھورو بانن ایشو توی اوکتی کرن اور یور مہمان از گزباسن یمتی چکھوا پیغمبر کریم علیہ السلام فرمو کہ رب اس آئی آدھا پسند ایچو ابو طلحہ سن سکھاو یہ چھو ابو طلحہ سنز جوادیت وہ امساتر اس نظر چتراوان کہ کتا چھ سخاوت کرن سن اصلاف حضرت ابو دہدہ سلی پر رضی اللہ تعالی ابو دہدہ ان چھو پانن باغی کنمت جنت کس بات
ابو دادا اگر کنسیت وانو وکنس ہے چاچو یوت بڑ تجارت برکت کرنے رب کائنات مگر وال تجارت اس کر سودا سوری بزنس کر حلال جنت سماو اس وچو سون ایمان کوتا دی اجازت سون غیرت کوتا دی اجازت ویم ساتن سے امیس صاحب از دبخ ویم ساتن سے امیس صاحب از دبخ وال تجارت اس کر سودا جنت اسمز دی جائے رب یا جک تاجر سوچ پنی جائے یا جک تاجر سوچ پنی جائے دپی اگر بو پنن تجارت کر جنت کس ماؤزس حوال تیلے مرن میں شوری پھاکے میں مارے ایال پھاکے جنت ساں واتن کھوکش میں گوڑ مارن مارن کار آئیس میں سچن میں پائی اس لئے چن میں یہ سودا منظور برابر چھ یہی کیفیت مستد احمد اسندر چھ حدیث شعیب ارناوو چھوان الحدیث چھو علی شرط صحیح ہے فرماون کہ شخصا اقاو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام کر ارجیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طلعت ام شخصا سونتو ام سن اک کل چھ مینز باغ اسمس اک کل بس اک کل چھ مینز باغ اسمس دب سکون کر میں حوال بدما پنیز باغ اس دیوار اصل پہ ام سن جی اک کل مینز باغ اسمس روزن بشنے حقاں باغ اس نشان تترائیت ام سیدن چھو سیبید گسان کہ اصلاف تے اس باغ نشان تراوا نشان گس تراو نشان ڈالن گس نکے تم اس شخص چھ لعنت کرمت ربن تم اس شخص چھ اللہ تعالیٰ سے لعنت یس زمین سے نشان بدلاوانا اس فرمانس ام اس شخص سمجھو تو یہ کول کرتا می ہوا یہ شخص شو بلان میوان در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام اس شخص کر عرض محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانس اے شخص چون آق کول چو یمسن اس باغ اسمس گس کر اس حوال چون آق کول چو یمسن اس باغ اسمس گس دس ام ایک کولی بدل دی چا جنت حضرت اللہ جل شاہ سودا کیو چو سودا چو انتہائی بہت ایک اس کولی اس بدل دی میں جنت رب سل جلال بے کیا چو ضرورت بے کیا چو ضرورت مگر شخص سائن سودا سے برابری کے شخصن دا بو مچھ میں گوڑ جنتس پیار پچھ میں مرنس پیار پچھ میں قیامتس پیار سبحان اللہ صحابی آخ چھو بوزان ایمی صحابی سناؤں چھو حضرت ابو دہدا رضی اللہ تعالی ابو دہدا چھو یہ قات بوزیت ایمی شخص اس گھر گسا دبان چھو شخصا چون کل چھو پھلن سنس باغ اسنو سودا کا سودا ما کرکنے سوئی دبنس کیا چھو سودا دبنس صدی میں سو آکھ کل بدی میں چھو پانن سوری باغ صدی میں سو آکھ کل بدی میں پانن سوری باغ شخص از باچاو سودا چھو کار گری میں چھو میانان ایکس کلیز بعد میں بڑ باغ میں چھو بہتر سودا یہ چھو سودا قرآن حضرت ابو دہدا سید رضی اللہ تعالیٰ عنہ وہیم ساتن سودا گو ابو دہدا آو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہز ونیاؤت کے پھلن سن کل چو پھلن سن اس باغ اسمز اگر سو تم سی دمو تم بدل دی جنت رب کائنات نحض کری تات کلی سودا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمنس کیا سودا کر دمنس محض دیو تم اس پانن سوری باغ تات ایکس کلی سماؤس نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کم من عذق رداح لعب الدحداح فی الجنہ بکیتا چس گچ وچان بکیتا کل چس وچان ابو دادا سن خاطر جنت اس وقت رب کرن تایا بہترین سودا گو بہترین سودا گو ابو دادا پن گر گروائی نشن پائی باغ چو سودا باغ چو سودا گو گروائی نشن پائی ابو دادا یوتی گر آو ام جس گروائی نکریخ دبرس میں گروائی نیبر نیر باغ مزن نیر نیبر گروائی نگئی بوجی تھران باغ اگر سون اس کیا چو نیبر نیر باغ اگر میون اس کیا چو نیبر نیر ابو دہدا چھو دبان اخرجی من الحائط دیوار دیوار نیر نیبر دیوار دیوار نیر نیبر یوتی خاندار نیبر درائی باغ مز دبنس خاندار میں دلیل کیا چا کیا از کرتس با باغ مز نیبر دبنس میں کور باغ سودا میں کور باغ سودا خاندار چھو دبان کیا سودا کرت دبنس میں کن باغ جنت کس اکس کل اسماؤس
مے کن باغ جنت کس اکس کلس ماؤز اور اڈو لک شہت کل اسم سنس باغس مے کن باغ جنت کس اکس کلس ماؤز خاندارن تہ کس اس خاندارن دپنس قدر بہت البری بہترین سودا چی آز کرو بہترین تجارت چی آز کرو یت وچو سانی ہمشیر تو سانی گرواج اگر تمن گرواج چکی روپے دہ روپے خرچاون گرواج سے زبان پانچے خرچے جا میں عزیزو پن مال کرو صرف اللہ تعالیٰ سن وت مز رب کر سنس مالس برکت ان شاء اللہ رب کرو تہند زراعت تہ برکت تہند تجارت کر برکت رب کائنات زکات کے معاملات چالک زکات اس پہ واجب چونکہ ونکس ہکن بہ زکات کس موضوع پہ گفتگو کرت کی مے ون یوتھے یوت انفاق فی سبیل اللہ کچا اہمیت کچا فضیلت کتہ فوائد اسلاف زندگی کس اس پہ پن زندگی تہ بنا اسلاف زندگی پی اللہ تعالیٰ دین تہ کامیبی رب کرن اس کامیبی عطا اس تہ دین خرچہ توفیق رب کائنات یت پور مجمز دین خرچہ توفیق رب کائنات یہ مسلمان ون بخلصی کام ہوں ربا تم بناوک جواد ربا تم بناوک جواد آج ماہ مبارک یت ماہ مبارکس مزر اس انتہائی زیادہ خرچاون کوشش کرن انتہائی زیادہ اس جواد بل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دین تو تہت توفیق رب دین اس توفیق واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.